میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہو میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨاوو، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اینجھی وو، جیڑھی جان جہان دے کم آوے۔ جݙاں نکھڑے ہاسے دیگر ہئی، ہو جݙاں نکھڑے ہاسے دیگر ہئی وو، رنے نین بیچارے دیگر کوں۔ ہاں ٻݙ ویندے تیݙی یاد دے وچ، تھیندے روز ݙکھارے دیگر کوں۔ ایݙوں سک تیݙی، اوݙوں مونجھ تیݙی، آ ݙیکھ نظارے دیگر کوں۔ میں وانگوں نادر کہیں کوں وی وو، شالا مونجھ نہ مارے دیگر کوں۔ میکوں آہدا ہا میں پار وینداں، ہو میکوں آہدا ہا میں پار وینداں، جے ویندے پار میں بچدی نہیں آں۔ ݙکھ ویڑھ ویسن میکوں چوطرفوں وو، ایویں چار چودھار میں بچدی نہیں۔ سئیں ہوندیں جھوک تے رونقاں ہن، ݙیندے مونجھ دے بار میں بچدی نہیں آں۔ جے ویندے نادر بھل ویسی وو، وت ولݨ دے وار میں بچدی نہیں۔ تیݙی مونجھ کوں پالیم سینے وچ، تیݙی مونجھ کوں پالیم سینے وچ وو، جے دم ہئی مونجھ نکھیڑ ݙکھا۔ اے میں ہم تلخیاں سہہ ڳئی آں، ذرا غیر کوں اپݨی چیڑ ݙکھا۔ او میکوں ہیݨا ڄاݨ چھڑیندیں نت، کہیں ݙاڈھے نال تاں چھیڑ ݙکھا۔ میں وانگوں نادر کلھا تھی وو، میں وانگوں وقت نبیڑ ݙکھا۔ ہݨ پار کوں سٹ اروار ݙوا، او ہݨ پار کوں سٹ اروار ݙوا، تیں ٻاجھ گزارے نہیں تھیندے۔ ہݨ ول آ خیر دی نندر کروں، میݙی جان جڳارے نہیں تھیندے۔ او آ مرض دا دارو خود کر ونڄ، ہر روز کڈھارے نہیں تھیندے۔ میݙا نادر آپ سہارا تھی وو، بغیر سہارے نہیں تھیندے۔ ایویں غزل دے ݙو شعر۔ اتھاں سب یار مطلب دے، اتھاں ہن پیار مطلب دے، اتھاں ہن یار مطلب دے، اتھاں ہن پیار مطلب دے۔ اتھاں کوئی کہیں تے مردا نہیں، اتھاں دلدار مطلب دے، اتھاں ہن پیار مطلب دے۔ اتھاں مطلب دے رشتے ہن، اتھاں مطلب دے رشتے ہن۔ اتھاں کم کار مطلب دے، اتھاں قسماں، اتھاں وعدے، اتھاں اعتبار مطلب دے، اتھاں سب یار مطلب دے، اتھاں ہن پیار مطلب دے، اتھاں ہن یار مطلب۔